سلام كبرات تخاتلتي نحجاب استدالو زيناتات لومي بزعبا إثيوبيا حليف زولو وسانة ودو بحورات هاجرات أبي أحمد مس بريزيدنت التركي رجب طيب أردوغان من رخابو أبتقراي حجو انتفت إيم زولو الدبداب دكتور دبرتسين زم محلل فمال اختن أمريكا قبل كالا تشاينا سقوم تخت وسد مخانا مقلاصون كال انزد هسس كخونيو نوتر تخاتلتي إذا channel نمخان دما سبسكرايب كتقبرو بخبري يعدمكم بيت مغري سبعو مسالات ودو حورات هاجرات بمسرت حبرت إيروبا زغربو حتو أبي إثيوبيا زولو كونتات بزملكت نلوم عرب آخيبا خجبر توسين زنبر خوينو حجد ما إت آخيبا تخايدو بزعبا نا إثيوبيا كونتات وسانة توسيد الله عبتلو زنبر آخيبا خا إت قريبو زنبر إمامه صديقي زركب إتي بحتو حبرت إيروبا تعذب تنزل تخايد آخيبا بتم مبكينات إثيوبيا زساتو زولو وجنات زتفت أمجهسات مسالات زوجز وسانة يحلف زولو خوينو عبت زنبر مسرح مدماسكا عسران حدن هاجرات أويلن كد متسان كلوا عسرت حمشت هاجرات نونو بمبال أنصارات ميتسان عسرت هاجرات كاب مدماس ينتقطبن أبزنا مدماس مسرح إيرترا وسانك وسد يبلنيلا كتد متسان كلا كابتن أبلات تبيت مخرج زخنا هاجرات أفريقيا سودان توغو مالاوي ليبيا سنغالن كاب مدماس تقطبن كالوت كا أنصاريان ميتسان بوغن هاجرات أوروبا أبلات زخنا كلن هاجرات أوروبا وسانك وسد لويلن كد متسان كلوا كم تياب استفلالي أخيبا أبغون إثيوبيا خوينن وسانك يوسد كعكتاز انها تشاينا روسيان دما حجون انصار زوسانيان ادميصن كم زفلت منግስት ኢትዮጵያ ነታኺባ አመልኪቱ ተቃውሞ አስሚዕ ዝነበረ ኮይኑ በወገን ሚኒስተር ጉዳያት ወጻኢ አቢሎ አብዛሃበ መልስኻ በቲ ኣብ ጄኔቫ ቤት ምኽሪ ሰብኣዊ መሰላት ዘካየድ ዘሎ ኩነታት ከም ዝሓዘነን ከም ዘይተረድኦን ገሊጽ ነይሩ ኣብዝናይ ሎም ኣኺባ ቦሊቪያ ቡርኪና ፋሶ ካሜሮን ቻይና አይቨሪ ኮስት ኩባን ኤርትራን ጋቦን ህንድን ናሚቢያ ፓኪስታን ፊሊፒንስ ሩሲያን ተቃውሞን አስሚዕን እዚ ይኹን እምበር ዝበዝሓ ማለት عسران حدن هاجرات أويلن بمدماسن إتو وسانة تصدق الله أبتي أبتقراي جميرو ناب كلات أمحران عفارن رلحيم زولو كينات تفتسمه جهسس سب أو مسالات التمرمر ناس زي شراويت بكيلاتات زقومت كوميشن تمسري تخا مرمراخت كبريا أبزلو مزنبر أخيبا إيرترا بمنقدك أوام وكيلا أو ودو حورات هاجرات أب جنيفا غيرا أبزس مع تقل بغندي نت أخيبا زلوات تقاوم دحر مقلاص كاب حق بزرحقة حبريتا ني إيرترا نمتسلام زقبر زمتك قبل كم زي كونه إيرترا أن متقعت السمين إز أنا إس كامر أي حجون كمتقاوم بمقلاصيو أبزا أخيبا إيرترا وسانة خي وسد مسبع الچاينا روسيان تقاومه أسمع زلا بزعبا زي حليف زلو وسانة بزمل كدما وهبق الحيلتا تقراي جيتا وردا بزحات هاجرات كاب تحتات النت مهدام قلي قبل الحزبون بدلات زفتصمو منقستات يقاوما ينزلوا زمسلا كبل صحيف لا نزي حليف زلو وسانة بزمل كتكا منقست إثيوبيا بمنقدم منستر وصاي قدايات غيرو أو تيو أبزلو مقلصي إثيوبيا نتزحلف وسانة تقليل خمتقاومو مسوخة التحبابر كم زي كونتن بمقلاص بشم سبعو مسالات أو وشت أو قدايات هاجرات مئتاو كم التحسبة بمقلاصيا نتو سانة تقاويمة كم زي التحبابر أفليت أزلا أب هاجر تركيا بزكاية زل آخبا هاجرت أفريقيا تركن مستف لوميك قدمي منستر إثيوبيا أبي أحمد ناب ترك كم زأته وتجليسي زانيحو تقدمي منستر حجاوت إواب زل حبريتها أب تركي مس بريزيدنت تهاجر رجب طيب أردوغان تراخيبو كم زتيه تحبيرو قدمي منستر أبي أحمد مس أردوغان كلتا أو الركب كم زجبرة تاريخ أو الركبات إتن كلتا هاجرات كأ وترو أب حبراو مكبر زتمركوسا كم زخونن محزنة تركن إثيوبيان أب هنات أو على زتمركوسا كم زخونة ونسحي في زركب كم زفلت أبي أحمد مس أردوغان قد محجون أب تركي تراغيبو زفلت كوينو مستهاجر كأو وتهدراو سمعاتي غير نيرو نسوز مرحم منقست إثيوبيا خا أبزز كايز اللوكينات أب تغمز وعلا أبز حلف 10 أوارح تراي لعلي 94 مليون دولار زواغو أصواريو كاب تركي عدي جزء أنها أبي إثيوبيا زكاية زلو كينات جينا قد سألا بزلو ولا جزية لومو ناب كتما ألاماتا نخال أي جزية حدش دبدب أيرن درون كم استفتصمه تلفجن تقراي سئلتا تاسوني حبير الله فمسرت تواتي زول حبريتها بأتنا يلوم الدبدب 10 سلامويان سبات هيوتم كم ساعة تجليسو أب كتما ألاماتا إزي نخال أي معلت زكاية زول الدبدب قدم حجون تفتصيم زفلت كوينو بحفشا واتي أبزول حبريتها أبلاماتا تراي بدبدب درون نفرتن كسب 40 شومنتن سلامويان سبات هيوتم سئينم كم زلو تحب
ተሓቢሩ መንግስቲ ኢትዮጵያን ወሃበ ቃል ሰራዊት ኢትዮጵያን ክሳብ ሕጂ ብዛዕባ እዚ ብቴሌቪዥን ትግራይ ዝተቃልሐ ዜና ኣመልኪቶም ዝበልዎ ነገር የለን ይኹን እምበር መንግስቲ ኢትዮጵያ ኣቀዲሙ ክህቦ ኣብ ፀንሐ መግለጽታት ናይ ኣየር መጥቃዕትታት ንሓይልታት ትግራይ ዝጥቀሙሎም መሰልጠኒ ማእከላትን ፋብሪካታት ብረትን ዕላማ ዝገበሩ ምዃኖም ክገልጽ ይጸኒሑ ዝሓለፈ ዓመት ወርሒ 11 ዕለት 4 ዝጀመረ ኩናት ልዕሊ 1 ዓመት ብዘይ ምቁራጽ ኣብ ምክያድ ዝርከብ ኮይኑ ኣብ ትግራይ ጀሚሩ ናብ ክልላት ኣምሓራን ዓፋርን ልሒሙ ይዝርከብ ካልእ ምዝ ዘሎ ኩነታት ብዘተሓሓዝ ድማ ፕሬዝዳንት ክልላዊ መንግስቲ ትግራይ ዶክተር ደብረጽዮን ገብረ ሚካኤል ናብ ወጻኢ ዝቕመጡ ተጋሩ ኣብ ዘመሓላለፈ መልእኽቲ ዲያስፖራ ትግራይ ኣብ ግንባር ስራሕቲ ዲፕሎማሲ ዝተሰለፉ ጀጋኑ ተጋደልትና ኢኹም ድሕሪ ምባል ጉዳይ ትግራይ ካብ እዝንን ዓይንን ማሕበረሰብ ዓለም ብምስዋር ኣብ ልዕሊ ህዝብና ዘይተዘርበ እምበር ዘይፈጸምዎ ኣርሜናዊ ተግባር የለን ኣብ ከምዚ ዝኣመሰለ ኩነታት እምበር ዲያስፖራ ትግራይ ድምፂ ዝተዓፈነ ህዝብኹምን ዓድኹምን ኮይንኩም ብዙሓት ሰብ ስርሖን ተፈጥራውን ብድሆታት ተጻዊርኩም ኣብ ህዝብኹም ዝተፈጸመ ጽንተት ዓሌት ማሕበረሰብ ዓለምን መንግስታትን ከምኡውን ተሓለቕቲ ሰብኣዊ መሰላት ደቂ ሰባት ክፈልጥዎን ክርድእዎን ብዘይ ዕረፍቲ ብምስራሕ ሙሉእ ዓለም ዘስደመመ ተጋድሎ ኣካይድኩም ኢኹም በዛ ኣጋጣሚ ዛጊት ብዘረኣኹሞ ጽንዓትን ዝፈጸምኩም መስተርንካዊ ቅያን ዝፈጠረልና ተወሳኺ ጉልበት ዝስምዓና ሓበን ልዑል ምዃኑ ክገልጸልኩም እፈቱ ልዑል ክብሪ ይግባኣኩም ድሕሪ ምባል ቃልሲ ናብ ወሳኒ ምዕራፍ እኳ እንተተሰጋገረ ጌና ኣይተዛዘመን ኣሎ ብምባል ኣብ ዲፕሎማሲ ግንባር ዝተሰለፍኩም ብጾት ሕጂ እውን ከይረብረብኩምን ከይሰልቸወኩምን ቃልስኹም ብዝሓየለ ኣገባብ ክትቆጽሉ ይጽውዕ ክብል መልእኽቲ ኣመሓላሊፉሎ መንግስቲ ኣሜሪካ ንሸሞንተ ተወሳኽቲ ኩባንያታት ቻይና ኣብ ዝርዝር ኣስማት ጸሊም መዝገብ ንምስፋር ተዳልዩ ከም ዘሎ ጋዜጣ ፋይናንሻል ታይምስ ገሊጻ ሓንቲ ካብተን በዚ እገዳ ከጸለዋየን ዝበሃላ ዘለዋ ኩባንያታት ድማ እታ ኣብ ዓለም ካብ ዘለዋ ቀንዲ ኣፍረይቲ ናይ ንግዲ ተራድሮናት ዝኾነት DJI ትበሃል ትካል ምዃና ተፈሊጡ እታ ጋዜጣ DJI-ን እተን ካልኦት ኩባንያታትን ኣብቲ ቻይና ኣብ ልዕሊ ኣብ ዞባ ሺንጂያንግ ቻይና ዝርከቡ ተኸተልቲ ሃይማኖት ምስልምና ዝኾኑ ሕብረተሰብ ዩጉር ተካይዶ ምጽንጻን ከም ዝተሳተፋ ብተወሳኺ ጸብጺባ በመንግስቲ ኣሜሪካ ኣብ ዝርዝር ኣስማት ጸሊም መዝገብ ዝኣተዋ ናይ ቻይና ኩባንያታት ድሮ ሱሳ በጺሐን ከም ዘለዋ እዚ ኸኣ ኣሜሪካውያን ኣውፈርቲ ካብተን ኩባንያታት ብርኪ ንኸይዕድጉ ዝኽልክል ምዃኑ እውን ብተወሳኺ ተሓቢሩ ኣብ መጀመርታ ናይ ሶምዚ ኣፍራይ ሶፍትዌር ዝኾነ ቻይናዊ ኩባንያ ሰንስታይም ድሕሪ ብጋዜጣ ፋይናንሻል ታይምስ እታ ኩባንያ ብመንግስቲ ባይደን ኣብ ዝርዝር ኣስማት ጸሊም መዝገብ ክትኣቱ ምዃና ምግላጹ ነቲ ኣብ ሆንግ ኮንግ ወፂ ዝነበረ ናይ ኣክስዮን መለዋወጢ ንግዳዊ ሓበሬታ ከም ዝሰርዞ ይፍለጥ ፕሬዝዳንት ኣሜሪካ ጆ ባይደን ንሰለስተ ወተሃደራት ዝለዓለ ሃገራዊ መዳልያ ዓዲሉ ሓደ ካብቶም ወተሃደራት ጸሊም ኣሜሪካዊ ኮይኑ ኣሜሪካ ከዓ ድሕሪ ኩናት ቪየትናም ንጸሊም ወተሃደር እዚ ሽልማት እዚ ክትህብ ንመጀመርታ እዋን እዩ ተባሂሉ እቲ ሰርጀንት አልዊን ካሽ ዝተባሃለ ጸሊም ኣሜሪካዊ ወተሃደር ኣሜሪካ ኣብ ኢራቅ ኣብ ተካይዶ ዝነበረት ኩናት ኣብ ትነድድ ዝነበረት ወተሃደራዊት መኪናን ዝነበረ ብጾቱ እናውፅን ከሎ ዝበዝሐ ክፋል ኣካላቱ ብሓዊ ስለ ዝነደደ ህይወቱ ዝሓለፈ እዩ ብሓፈሻ ኣሜሪካ ኣብ ኣፍጋኒስታንን ኢራቅን ኣብ ትገብረ ዝነበረት ኩናት ናይ መጀመርታ ነዚ መዳልያ ዝተሸለመ ጸሊም ኣሜሪካዊ ኮይኑሎ እቶም ክልተ ካልኦትን ህይወት ሰብ ንምድሓን ብዘርኣይዎ ተባዕትን ተወፋይነትን እዮም ነዚ ሽልማት እዚ በቂዖም ወዲ 35 ዓመት ሰርጀንት አልዊን ካሽ ኣብ ጥቅምቲ 2005 እታ ንሱም ብጾትን ዝነበርዋ መኪና ነታ ጎረጌጻ ምስተባርዐት ኣብታ መኪና ዝነበሩ ወተሃደራት ዝበዝሑ ክወፅኡን ከለዉ ነታ መኪና ዝመርሕ ዝነበረ ዝርከቦም 6 ወተሃደራት ግን ኣብ ውሽጢ ተባርዕ ተሪፎም ሰርጀንት አልዊን ካሽ ነቶም ኣብ ተባርዕ ዝነበረት መኪና ዝነበሩ ወተሃደራት ኣብ ዘውጻሉ ዝነበረ እዋን ክዳኑ ነዳዲ ስለ ዝፈሰሶ ንኹሎም በብሓደ እኳ እንተውጾም 75 ሚእታዊት ካብ ኣካላቱ ስለ ዝነደደ ግና ድሕሪ 3 ሳምንታት ህይወቱ ስዒኑ ንሕጂ ዝተዳለወ ዜናታት እዚ ነይሩ ብካልእ ክሳብ ንራኸብ ሰላም ንዓኹም